آغا جان اسہ پنوکو شاعری اس کنا۔ جی، جی، جی۔ او تینے حدان ہشار سمجھک۔ واہ، واہ، او تینے حدان ہشار سمجھک۔ او بے وقوف کل ءِ شار سمجھک۔ واہ، واہ، واہ۔ او تینے حدان ہشار سمجھک، او بے وقوف کل ءِ شار سمجھک۔ واہ۔ امر نن اودے دا پوہ کرونک۔ امر نن اودے دا پوہ کرونک، نہ پیار کیکک، نہ پیار سمجھک۔ واہ، واہ۔ تینے حدان ہشار سمجھک، او بے وقوف کل ءِ شار سمجھک۔ واہ۔ زبردست سر، سر۔ درخت آک تینا پنا تے شولار۔ اوہ۔ درخت آک تینا پنا تے شولار۔ او نادان خزاں ءِ بہار سمجھک۔ واہ۔ او تینے حدان ہشار سمجھک۔ او بے وقوف کل ءِ شار سمجھک۔ ہلوک دام اٹ او دشمن آتا۔ ہلوک دام اٹ او دشمن۔ دام اٹ او دشمن آتا، ولے او کل ءِ شکار سمجھک۔ واہ، واہ، تینا ٹھلنگ، واہ، زبردست، ولدا انداز۔ ہلوک دام اٹ او دشمن آتا، ولے او کل ءِ شکار سمجھک۔ او تینے حدان ہشار سمجھک۔ او بے وقوف کل ءِ شار سمجھک۔ واہ۔ درینس استان نی ساگر ءِ دا۔ درینس استان نی ساگر ءِ دا۔ رحیم داسکان یار سمجھک۔ واہ۔ او تینے حدان ہشار سمجھک۔ او بے وقوف کل ءِ شار سمجھک۔ چار بندی اس کنا کہ استاد بابو جان پائے۔ خدا کپ دننگا ہمو دلربا ءِ۔ خدا کپ دننگا ہمو دلربا ءِ کہ نا خن تا مونا ہشینا ارا ءِ۔ واہ۔ خدا کپ دننگا ہمو دلربا ءِ کہ نا خن تا مونا ہشینا ارا ءِ۔ بریسہ برک نی کسر نا ملوکے، آغا جان۔ واہ۔ بریسہ برک نی کسر نا ملوکے، زمانہ کہ نا مس ننا بس خدا ءِ۔ واہ، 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 زبردست، بھاز گچین، بھاز گچین۔